አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሐደ ቃል ከዛረበኩም ደሌ አርእስቲ ትምርትና ዝብልከን ረኢና አይ ነው አርእስቲ ትምርትና ሆልኩ አሃ ዊ ሃቭ ትራይ ቴልኩም ገለገለኩም ወረቀተን ፍረኹም እንደላገብኩም ወክትሉ ትኸልኹም ኖ ከም ዘለው አርእስቲ ትምርትና ህይወትና ታይ ክኾን ዝግበኦ ኤፌሶን 4 ፍቅድ 20 ታይ ድብል ቶም አህዛብ ከምቲኦም ድማ ላሉ ህይወት ኣምላኽ ካብኦም ርሒቁ ደንዝዞም እዮም ምስ በለ ንስኻትኩም ግና ንክርስቶስ ከምኡ ጌርኩም ኣይተምሃርኩም ዎን ኣሃ ናይ ትምህርትና ኣርእስቲ መን እዩ ክርስቶስ የሱስ ቀዳማይ ክፍሊ ከምኡ ካልኣይ ከምኡ ሳልሳይ ከምኡ ኣብ ዓለም ፊዚክ ባዮሎጂ ኬሚስትሪ ዋትኤቨር ታይትል ሒዝኩም ወይ ድማ ኣርእስቲ ሳብጀክት ሒዝኩም ደይውዳእ የለን ተማሂርካዮ ደይውዳእ ኣርእስቲ ድረእኽዎ ኣነ ክርስቶስ የሱስ እዩ ኣፅናዓዮ ጥበብ ኮይኑ ፀንሐካ ጥበብ እዩ ፀንሐካ ኣፅናዓዮ ጽድቂ ኮይኑ ፀንሐካ ጽድቂ እዩ ክርስቶስ ጽድቂ እዩ ኣፅናዓዮ እንደገና ህይወትኩ ወይለይ ህይወት እዩ ኣፅናዓዮ ወይለይ ሓይሊ እዩ ዘመንካ ሙሉእ ኣፅኒዕካ ደይውዳእ ተፅኒዕዮ እንታይ ረክብ ተልካ ንኸ ካልኣይ ጴጥሮስ 3:18 እምበኣር ንክርስቶስ ብምፍላጥ ዕበዩ ኣሃ መገዲ ሮማ እንድሕር ፈሊጥካያ ናብ ሮማ ከም ዝኸይድ መገዲ ዓዲ እንግሊዝ ተፈሊጥካዮ ንዓዲ እንግሊዝ ካብ ትኸይድ ክርስቶስ እዚ ሳብጀክት ተፅኒዕካዮ ናብ ሓደ መንፈሳዊ ብስለት ትመፅእ እንታይ ኮይኑ ኤዳ ደቂቀ ደይ ዓበኹ ቤተክርስትያን ደቂቀ እንተይልካ ኣርእስቲ ትምህርተን ክርስቶስ ኣይኮነን ብዙሕ እዩ ይሰውረኒ ደድሕሪ ዝኣዋጅ ዝኣውጁ ብሽም የሱስ ክርስቶስ ጎይታ የሱስ ኣርእስተይ ንስኻ ኢኻ ተመስገን ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ካኣቱ ናይ ኣምላኽ ፀድቂ ቅበል ከዓ ይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅድ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስተ ደይቅበሉ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ 4ይ ነጥቢ
جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمنى وابرخ أروى استوات أجبر خل خون أبز حد صار هو من قصة سماك أتوه كاني أم لخسر كهوبا كأنا كدني ماركوس عسرا يعرف رأيه خب حمش جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسوله إن ده حزن خد يزلك يسوس دحر يتزار برأيه أب هابتم زو كله جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمس دي خده سبعاي منغستا املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغستا ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحناس حمشاي معراف شاد شام معراف تا يدبل كزارو كلو بجلصي ودز اللو هو تالو وانجيل يوحناس 3:36 ودز يبلغن قطع املاح قبل علي نبر نبر ني هوت كتو ايري ان وانجيل يوحناس 5:24-25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل علم هو تالات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل علم هو تالات دحر تزاربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحناس 3:15-17 بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي كيرنا نقبل انا خيل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صدقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي داكل ابتنا اغزابير صعدا زفان داكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلنيو او كبيديو كبيديو حنتقالكم بالكم ايوب عسران حمشتنا ناتخ بدات كرد انا مو او غاز كخت قرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت خلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدمي قا ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريت يكونتن لك برهانات بمول ازدي مقند راي اخوانا قدوم صحت ايكونن يعني تجزي أبي رح أتنا مرأي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق تراي بتوه كتاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحناس 10:45 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:20 شو مونتن أتو متصعرو انتاي كنكبر نصعر منغست سماك تاتو انتاي كتغبروا تصعرو صرك املاك تكبولو غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4:12 بوو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لما انا يسوس قبولك الي سرحي فصم جبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني
زعم عزي أخ ذكروه هي وذ رخبكم لا معلت خوينا أخ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله ألك أخ سمع جزيز تذهب كاني أنا حتي أتنياه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيكاون أبيمان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا الله قويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكا الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو وتمت فرحات زبعات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نقول ما كنا موت سأصل أزلوه فرحات مالت كاب تريوت دعاجامي وي كاب تسمعه وي أب حلو في تاريخ كازور كان نكالو صوت وركتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زد الله وتمد نيفر حد جن هزب أملاك نت أزوج أول ما جدي الله ما تحق زارب كله قدام أيها الناس أربعة عشر شمونة فرحات سقيت رأي دم تسئل ناس سقي زمبركاي كتاب فقرة في تسمت جنا نفرحات أو تيات بارو مالت في تسمت الملئت إن أملاك فقرة ترد أتو أملاك كم زفكره أملاك كم زقد يصلو أملاك كم زحليلو يحلفون تسأل كم زي هو زعم من زر الدان سب جن نيفرحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النخدة يزاربن يقبرن يسرحن يقل قلن بربو حلو في تاريخه أي تحزن كلاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزملو وي كونان يأمت حق الدوس كلاي قرمتو السالة شدشته موسيس أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بمولان كونان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقل قلو تتناي كونان يأقل قلو تلوالو مسحات زارب كله كناني كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بزحاسب كايو جيجا بزجبر كايو جيجا ويدخامن ودكتن الناتس إيه دايسبات أفتخاري خونة هذا هذا جيجون سبات ما معرن لكمو ويدمان جزارس أمرها تومن تدجبر زي سائكا كينو يخوننا كايو مسحات زارب كله رمشو من تحدن كلتن التوم أكريستوس يزلو كناني يبلو مكان مبالو هوارب أولوس أبرم شو عتسان أربعة عتسان حمشن حق أملا تزاز أملا فقد أملا كجبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه جبر إلو كم تساقيد حرم رأي أبرم شو من تحدقن من فسق قدس مسيح مزيلو نتوم هوتوم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسة بأبوه سلو تخوننا رومي شو منتقب حارس كعسلسته أم مسكال كآبنا مسحى قدوس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويك زيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخونا النخا حسكا يزل ويتو يناتك هوت المخنيات حاتياتني أدام نا كريستوس يوصل لزوننك أي تخنن النخاء علي سمع بيتز لآخر نزا أمن نا يزل ألم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلك دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كناني كريستوس ترى إلي والله حدا نقر تردع ما تعاك زارب كله تميتي سياسة 40 سنة سنة إسهان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرعي ديكونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا تكامل فلاتا ازيدا سحق ابزحلو فل الاسرع عمت الاسرع حموشي عمت اقل قلوتي بركد بلا عطعيتو زحازم
اب گلا اول منافت مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حمش شش ميبوم نقال يوم اغارنت لكا مالتي يبلوم نقال يوم جنا خاب حطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كامبر نقال قال يوم كاب فصم شيطان اتيكا امبر السخا بفصم ني املاك تكون اي تخلي خان نمنتاي استحسبيلو يساق يوم كنا قرأكم زفترة أربعة تغاب حدثك أربعة قايلنا قبل قطل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كابتوم صو دليخا توم تكونن أبزا ودق تعلم سلزلها نجد دوني حسب كمس أكا كحنبس وعلو ماي كي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة لكا نجد دين أبزا ودق تعلم حسب بعلها توم صو زيكونا حسب زور وركاب سيطاني قن يو واتي كل ابراهيم حد تعته صدق فتها عمت اصلاكا لذلك ازيابير حلف ابو صدقا بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتياتكا يفلطو دمرطو صدق خمس هنا انتي مريضكا تزاربن تغبرنبر انتي حساب مصيكا حاتيات ايكونن اعدك كاين زفطرت اربعه تقب حدس اربعه قايل حساب مصيون ابيل قتلو املح تزاربو اذا حساب زيايلو هو كيتغبران كيزاربان تايدا كتغزا يغباكا كما يجرى جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلسة ودق مردعت الله بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حقيس لزخونة كما لا على سكاي كلاي جنة ساينس على ودي سب كاب عرف كيف سكون له 7% حماق إذا حسب زولو لغبيهم كلاي كابز قربا كم نجرى أوه إذا حماق حساب بمسا نسحى الله بمبان أم نسحى خطنا بريخا حات أتا إلا نيو ثالثاي قبلهم التحمق حسابي حاسبني نو وي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حاسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كنت كيد تاني يكون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب ما تقال لا تقبار دقت بيك لا حتياتيا كتجزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد تسعة زور دم سلزلو نهوارها تنت أحد أجمع يبل كان بزمت أك حساب جن أيتوكنن زيادة خلوا خاء أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرس خلو إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح خلو أفرس سويها كم يجير كتفرس الزبل بمئزاس كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيأتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزي صلخو سلزي صمكو سلزي قلقلكو برخاتي قبعاني زبلو أي أتوونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامتا قل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قل قليوم بمبع لقاس أسر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كن كم كالو أدكا يكون كن كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كا سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاودك تايت بارخ إيفيسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتاخ ترغبون بر بسنا كان بودك كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمتة برخت يلا
جن عين تصوم عين تصلي قد أملا خير لما رت أيكونن كنت أومن كنت أملا كا زقبر إن أنا جر جل أنا جر مركب ديكونس نعمل لحد لنا فقري نزب عمل لحد رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجعل فليخو بحجز ما هذا في التاريخ لنا تديكون كرستوس نخون تتسأل نبلا لنا مستر بركة كرستوس يسوسيو عبد خام أود كدن لكم إملكتنا هذا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حليفي ما تحاك على قرن تصحى مش عسر شوعته بلي كل حليفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعاتك سبع عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوت بخريستوس يسوس يقوي له زخدل دول ما قدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل كريستوس بخرستوس تشافنا سبنيروس الذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرح كمنفس بعلو غني أبا أمره همتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبتساء كنوس خازق بع حقي نايت مال وزيح ذكرك تريت مرعوان يركن عاء تريت مرعويون يركن عؤ أبزعد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أبسرح تريت أتون يركا إذا بيزنس تريت جمران يركا أزوي تغسيان تريت خيد يركا أبسفرة تريت عين يركا مسكستو تريت قرابت وإذا ما تريت محزون يركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب أتزبل إذا النام تأك ساق كايت في كدلو أبكد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيب زجر مجدي كريستيانات كساعة خوفو لتكامل مجدي حلم مفرح زل لو تنبيتني كابت زجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء حضركم كوينو كلايت ميت يصحى دخل أربعة تقصع شوعة أملاك منفس تبعت فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائي هون خاب سب مستفلة خراعد زيوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قالاي كاب حلمي سيطان الحلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموت يرئكم كدهو يخل لهم كد أميو كاب سلاح كتب باررو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معالتي نزل نقرتها تقبلكم وأكسس ركب نقو تسيئكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس سنايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم إذا حسب وأبزيد الله أبليت يلن أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوك الحلم كبر بعتي بقص قدامي ملوم على تخت حسب وزق وعلى كات حلم تخلها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسب وعلك كلاي أبيه شاب نام رف حلم وياه سيد أن حلمي يسدد يو سالساي سجاهز دليو إيه واتك اليهود حدا شاب منتن شعتن يحلم إن أنا ولا رخوسه أما ترى شخ أماتي وس حدا معرف أب كله أبز فترة سالساي شعتن جمرك أملاك حلمي يلك ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحلم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقو حلم كايو مستساكا قطرق وانا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزمتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو يصلوخ من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساته وسيد رقم مساقد نغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل على تصلي خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقاري زخونة تقوله تصلي سمع كم فقاري تصلي خيو شق برا سالس هاي زيادة خلوا جن أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحار كزارو كله الأزار ميتو نجيره نقه يفكره نبره مدوم جوي إزبل عند حد دوم جي كاسي يفكره كله مالتي هن نتالي إيوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دنك سأبير شبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سأل إيوازي كونك زي أبيسي إسرائيل إن جبت عند بحالة كارتة عالم دو كبلي
እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስራኤል 25 ዓመት ከደንጊ ሆሎ ዘረአሁ አመልዩ አጆኻትኩም እንተ ደንጊው ምድር ድጎዙ ሰባተን ካባኹም ካጸለትኩም ድውለዱ እንቋ ደንጊ ሰላም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮ ትምርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትማሩ ትደልዩ በኽልተ መገዲ ትምርት ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ kebronministryschool@gmail.com ናይ ምምሃድ ድልየትኩም ምስ ላኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ kebronministry.com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለፀ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉና ዝተፈላለየ ሓናፅን አሚኦን ፍልጠት ቃል አምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወኩሱና። ሰላም ከመይ ጸንሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቅድ 20 ብፍላይ ከዓ ፍቅድ 10 ተሪኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐፀለ ኸደብል ኣብ ፍቅድ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቆልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ድበሎ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባረኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስክ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ይኹም ተባረኹም።